حفاظت کرݨ والی ہستی دا نام ہے علی المرتضیٰ، جس دی دین تے دولت لڳی ہے، اس طاہرہ بی بی the نام ہے خدیجۃ الکبریٰ۔ تھوڑا مائیک دا۔ جیڑھا بندہ حیران ہے، نہ کوئی منت ہے، نہ کوئی ترلے والی بات ہے، گداگری ہے، جتنے تک زندگی دے ساہ ہن۔ منگݨ پنݨ دا بابا نیر شاہ جی دربار ہے، منگتے کوں ملدے۔ میں حیران اس بندے تے ہاں جیڑھا بندہ جنت دے ماحول اچ ٻہہ کے جنت دا خریدار نہیں بݨدا۔ چکر تے فن دا ناں ذاکری نہیں۔ نظام ایسے آ ڳئے ہن جو جیڑھا چکر ݙیوے، اوہی بڑا ہے۔ تساں اسے کوئی بڑا سمجھدے ہو؟ اے منگݨ پنݨ دا دربار۔ تو میں قدیمی عزاداراں چ ڈیوٹی شبیر ادا کر رہے ہاں۔ دولت کتنی، اتنی مالدار ہے جس دی دولت دا کوئی احصاء نہیں کر سڳیا جو اے بی بی مالدار کتنی۔ بھائی، کجھ لکھݨ والا لکھے ہے کہ جس طاہرہ بی بی the 90,000 اٹھ یمن تجارت واسطے، 90,000 اٹھ شام تجارت واسطے، شہنشاہ عرب، رئیس عرب، ملکۃ العرب، ساری دولت دین تے خرچ کر کے، نبی دا گھر، شعب ابی طالب، بکھ دا عالم، درختاں دے پتے، فاقہ چ زندگی، رحمت کل نبی فرمائے، خدیجہ، رنج تاں نہیں؟ سر چا کے ݙیکھی میں، نبی فرمیندے، زمانہ تیرا مقروض، عرب تیرا مقروض، کجا او زمانہ، کجا اے زمانہ، میݙے گھر بکھ دا عالم، درختاں دے پتے، فاقے زندگی گزار رہی۔ سر چا کے آہدے، امتحان نہ گھنو، حاضر ہیں تاں صدر پیا آہدا، رنج او ہوندے جیکوں کہیں کم اچ خسارہ آ ونڄے۔ ہݨ کناں بندہ میݙو نہیں ݙٹھا، میں لڑݨ والا ذاکر نہیں۔ نہیں ݙٹھا تاں نہیں ݙٹھا، میں اس بندے واسطے کھڑا پڑھداں جیڑھا حاضر ہے۔ میں غیر حاضر بندے دا ذاکر بھی نہیں۔ جھڳڑے والی تاں بات ہی نہیں، جتنی جھولی پھیلا ٻہسے اتنی خیرات ملسی۔ بولو، عام دربار تاں ہے نہیں۔ انبیاء سکدے ٹر ڳئے، اساں حسین دے عزادار ہوواں۔ اے کہیں تے مکݨی نہیں۔ اے کہیں تے نہیں مکݨی۔ بندے کوشش اچ ہن جو میں بڑا، میرے تے مک ونڄے، بات ختم، انہوں دا چکر، انہوں دا، انہوں دا نہیں۔ اس دا محافظ میرا اللہ ہے۔ توں نہ ہوسیں ذکر ہوسی، میں نہ ہوساں ذکر ہوسی۔ ذات توحید دا وعدہ ہے، میرا نفس مطمئنہ حسین، کوئی نہ ہوسی، میں اللہ تیرا ذاکر، میرے ملائک سݨݨ والے۔ تے جیندا ذاکر خود اللہ ہووے تے سݨݨ والے ملائک ہوون، توں تے میں کون ہاں؟ بھئی، اے تاں ہے انہاں دی کریمی، انہاں چݨ گھدے۔ تو پھر انہاں چݨ گھدے، ساکوں زندگی کیسی گزارنی چاہیدی؟ بولو، ساݙے ہادی کیسے، ساݙے رہبر کیسے، کیندے منݨ والے ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، کلنا محمد۔ توں چپ ہی کریں تاں میں پہلی نہ کھڑا پڑھدا۔ میں چپ اچ ہی مطمئن ذاکر ہاں۔ توں ٻول پوویں تاں میرے واسطے نہیں، اپݨی قبر سوکھی ہے۔ وارث راضی رہسن۔ سارے محمد ہن، سارے علی ہن، سارے سید ہن، سارے بے عیب ہن۔ جیڑھا بندہ اڄ ہی چپ ہے، اللہ تیݙا مقدر ہی ایݙا چنڳا بݨائے۔ 14 دے 14 اللہ ہک چار دیواری اچ عطا کیتن، در در تے ونڄݨ دی تیکوں ضرورت ہی نہیں پئی۔ اپݨے مقدر کوں ݙیکھ، اپݨے نصیب کوں ݙیکھ۔ بولو۔ ذہن حاضر ہن تاں میں بات کیتی۔ عرفان بھائی، میں پڑھی کھڑا۔ ویرو، بابا جی، غور فرماوے۔ بہت طولانی بات ہے، جیڑھی گھنٹہ دی ہے، منٹ اچ کرنا چاہیے۔ 90,000 اٹھ یمن، 90,000 اٹھ شام۔ کیݙی مالدار ہے؟ ٻولو۔ رنج او ہوندے جیکوں کہیں کم وچ گھاٹا آوے۔ ممبر دی قسم ہے، بی بی آہدی، میں تاں جت ڳئی ہاں۔ میں بندہ چیک نہ کراں مجلس وچ جیڑھا ساہ گھنے، میں چکر نال جو داد گھناں، کیا فائدہ؟ بتول دے پتر دی ثنا خوانی پھر دھوکا۔ جیندی زبان تے علی علی ہے، او کریسی۔ جیکوں نہیں آندا نہ کرے، جبر تاں نہیں۔ ٹرینڈ بݨ ڳئی ہے، بے داد وݙی تے بات وݙی۔ نہیں او میرا وی۔ یہ ذکر حسین۔ اپݨی عزاداری کوں شفاف بݨا۔ پڑھݨ والا بھی، سݨݨ والا بھی۔ پتہ ہے ہر کہیں کوں جو کیا کیا چکر ہو رہے ہیں، ہر بندے کوں پتہ ہے، پھر بھی بندے خاموش ہیں۔ نوکر بات کر رہے ہیں، نہیں ٻولݨ آندا تاں بے شک نہ ٻولے۔ میرا کم پڑھݨا ہے، تیرا سݨنا ہے۔ ممبر دی قسم ہے، سر چا کے اڄ تیݙے گھر وچ آ کے، غربت دے عالم وچ آ کے، درختاں دے پتے کھا کھا کے زندگی گزار چھوڑݨا اور بات ہے، بتول جئی مستور دی ماں بݨ ونڄݨا ہے۔ نعرہ حیدری! زندگی ہوئی، زندگی ہوئی بھائی، شاباش۔ واہ واہ، واہ واہ۔ پھر فرمائے، جیں بی بی دے 11 پتر امام، انہاں دی ماں دی ماں بݨ ونڄݨا۔ کیا؟ سبحان۔ اتنی مالدار، ایݙی وݙی مالدار، خرچ کتھاں تھئی؟ دولت دین تے۔ سبحان اللہ، دین تے خرچ۔ او عرب دے وݙے وݙے بندے، بابا نیر شاہ جی، عرب دے وݙیرے، وݙے بندے، سردار۔ بسم اللہ دا ثواب ہو، ملک خورشید عباس پہوڑ۔ اتھاں ہک سطر او پڑھدے ہن۔ انہاں دی او پڑھدے ہن، انہاں دے روح کوں ثواب ملے۔ ظاہر ہے انہاں بھی کسے توں سݨی ہوسی، سلسلہ چلدا جو آندا ہے تے او چلدا رہݨا ہے۔ ہک بندہ جو دنیا توں چلا ویندا ہے، بندے آہدن، یار بڑا پڑھاکا ہئی۔ تے پھر ذاکری بس، لیکن نہیں، پھر سلسلہ۔ اے معجزہ ہے، اے کہیں دے وس دی بات نہیں۔ بندے روک روک کے تھک پئے، ذکر ودھ ڳئے۔ اے تیݙی ساݙی محنت نہیں، اے بھیݨ بھرا اس قیامت تک رہݨا۔ بولو اللہ اکبر۔ عرب دے وݙے بندے، جیڑھی سطر انہاں دی میں پڑھݨ لڳا، او آہدے ہن عرب دے سݙ پچھیندے بندے۔ ہݨ اتھاہیں سݙ پچھیندے دی شرح ہئی، او کریندے ہن بھئی سݙ پچھیندا او ہوندے جیکوں اپݨی جاگیر دا پتہ نہ ہووے، جو میری جاگیر کتنی ہے، اوہی بی بی the مقروضہ۔ اللہ۔ ہیں؟ کوئی بی بی the? چاچا، میں بڑی سطر آکھی ہے، بڑی دیر میں تیری انتظار کیتی ہے، تے میݙو نہیں ݙٹھا۔ غور کریں تاں میں نتیجہ پیا ݙینداں۔ عرب دے وݙے بندے سݙ پچھیندے، بی بی دے مقروض، قرضہ جو سر تے چڑھا، لاہݨ دی واہ کوئی نہیں۔ سوچیندن اتنا قرضہ لاہسی کیویں؟ ہک سیاݨے بندے عرفان بھائی مشورہ ݙتا، بابا جی، بھئی دروازہ کریم لڳے ڄلدے ہیں، منگدے ہیں معافی، خالی کݙاں ولایا نہیں۔ او صلاح پسند آ ڳئی، ٹولاں دے ٹولے ٹر پئے۔ بی بی ہکو جملہ آکھے، حسنین دے نانا دے نام دا، میرے سرتاج دے نام دا، کلمہ پڑھدے ونڄو، میں قرض وصولی دی رسید ݙیندی ونڄاں۔ ہیں؟ اللہ، دین تے خرچ ہو ڳئی۔ میں کائنات قربان کراں، اس دی اولاد رل ڳئی۔ گھر دا گھر کٹھا ڳیا، پتر رل ڳئے، دھیاں۔ ہائے۔ بس میں قریب توں ݙو ڳلاں کر کے ہک ویݨ کرݨا چاہنداں۔ مالک میرے بھائی شبیر دی زندگی دراز فرمائے، بھراواں نال میرے بیٹے شاگرد کمبر صاحب دی مالک زندگی دراز فرمائے، عرشاں دے مالک بخت لاوے، شام آلی بی بی راضی دا۔ آؤ بسم اللہ، آؤ بسم اللہ۔ اس دی مقروض کربلا کے اولاد اس دی۔ 9 ذی الحج بابا مارے، اڳلی رات عباس تے بھݨیجاں اوکھی گزاری ہے۔ تیں ہائے نہیں کیتی، جیڑھے بندے دی نہیں تھئی، او بندہ امیر ہا۔ بے خضر، منبر دی عظمت دی قسم ہے، اے سوہݨی وسدی ہئی غازی دی بھیݨ، ایہا مجلس۔ میکوں امام حسین دیاں ضرباں دی قسم ہے، ایندا ناں مجلس حسین۔ تے ایندے وچ میں گھن آواں لیبراں۔ ہیں؟ روائے تے روائے۔ پتہ نہیں کے جیݙا جگر ہے۔ قبر یاد نہیں۔ ہیں؟ ایہا تیݙی ہائے، اے مجلس۔ او خدا دا واسطہ ای، مرݨے، قبر اچ ونڄݨے، کرسی علی بادشاہ دی لڳݨی۔ ہو، ہو، اللہ اکبر۔ شبیر، میں کتنی تفصیل پڑھاں، اے چھ پتراں دی ماں ہے۔ عرفان، چھ پتراں۔ ڈاکٹر جی، ماں دا حوصلہ ݙیکھ، ݙو وارث نال ٹرن، ݙو کربلا کُس ڳئن، ݙو شام غریباں دی لوٹی چوں نکلن۔ جنہاں پتراں کوں ڳولیندیں ڳولیندیں تیݙے شہر لاہور۔ ماء برداشت کر ویندی۔ اللہ نہ کرے کہیں ماء دا پتر دنیا توں ٹر ونڄے نا، کجھ عرصہ رو کے ماء چپ کر ویندی ہے، تے جیندے ہتھوں چھٹ ونڄے تے وت ملݨ وی نہیں تے راہوے ڳلیندی۔ جتنے تائیں زندگی دے ساہ ہوسن نا، ماء روندی رہسی۔ اللہ ڄاݨے ہݨ کیویں ودے گزریندے ہوسن۔ کھاݨا کھادا ہوسی، کہیں ݙتا ہوسی، کپڑے کیجھے ہوسن۔ ایویں نا، پراݨے بی بی دے مداح ہو۔ ہاں، صدقے۔ میں تفصیل اچ ونڄاں نا، ہک گھنٹہ دے مضمون۔ خدا دی قسم، ہک ذاکری دا خط ٹورا نا میں، اسے مضمون دا، سڄے کھٻے دی بات نہیں، ایں مضمون دا میں خط ٹورا، اے صرف گھنٹاں دے مصائب ہن۔ لیکن نہیں، وقت دی مجبوری ہوندی ہے۔ میں بالکل قریب توں، بس میں اتنا آہداں، قید نبھائی، مشکور دروہ رہا کیتے، پتھر دا کلیجہ ہی تاں ہائے نہ کریں، تقدیر شہزادیاں نوں حارث دے گھر گھن آئی ہے۔ جے رووݨ آندا ہی نا، پھر رونا۔ اجر کہیں ذاکر مولوی نہیں۔ جیندے اتھاں بات ہے نا جو اجر ݙیوݨا ہے رسول دی دھی۔ پھر میں ڳل تیکوں ݙسینداں، اے تیݙی ہنج بڑی قیمتی ہے۔ ایں ہنج دی خاطر رسول دی دھی جنت دے در تے کھڑی رہسی۔ آکھسی، میرا اللہ، میں اتنے تک جنت نہیں ویندی جتنے تائیں میرے حسین دے رووݨ آلے۔ میں سچ کہتا، گناہگار اکھاں نال کتب وچ پڑھیم، کھڑی رہسی۔ سید ہو نا، وارث مقام ہو، جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ دو پلنگ بݨائن حارث دی گھر والی نے۔ اے مومنہ ہئی۔ سارے آکھو بھلا تھی ویس۔ بچہ تھوڑا ساتھ ݙے۔ دو پلنگ بݨائس۔ وݙے کوں آکھیس اتھاں آپ سمے، اتھ چھوٹے کوں سمے۔ اے میں ہتھ ٻدھن تیݙے رووݨ واسطے نہ، تیݙے حاضر ٻہݨ واسطے۔ صاحب اولاد ہیں، ستر تے تیری ہائے تھیسی، وݙے دیاں اکھاں وسین۔ تے ٹھڈا ساہ بھر کے آہدے، تیری مہربانی، اگر ناراض نہ ہوویں تاں اڄ رات اساں کٹھے سمدے ہیں۔ میݙا ہاں لہندا ویندا ہے، ہو سڳدا ہے ساݙی زندگی دی آخری رات ہووے۔ جوانی نصیب ہووے، تساں سلامت رہو۔ سردار جی، آہدی میں تاں نوکرانی ہاں، میں تہاݙے واسطے بݨائن، اکٹھے سمو، وکھرے سمو۔ ہک منت لوائے، اچا نہ ٻولائے۔ میرا گھر والا تہاݙا دشمن ہے، متاں ٻولو۔ عرفان بھائی، سوہݨے ہنجوں آ ڳئے ہیں۔ تے تہاݙی آواز ایندے کناں تے پہنچے، تہاݙے تے ظلم ہویا تاں میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ سم پئے جیویں یتیم سمدے۔ سفراں دے تھکے، قیداں دے مکے۔ ماء ٹورے تاں چہرے چن توں زیادہ سوہݨے۔ دشمن دے ہتھ آئے تاں پہچانݨ دے کم۔ کوئی ویلا جو رات دا ہوئے نا، بے غیرت گھوڑا دوڑیندا، ڳلیندا گھر آئے۔ بیوی کھاݨا رکھے، آہدے چا کے۔ کیوں؟ میں نہیں کھاندا۔ وجہ؟ مسلم دی جوڑی، عباس دے بھݨیجے قید خانے چوں نس ڳئے۔ جاگیراں ملݨیاں ہن۔ ڳلیندا ریہاں، لدھے نہیں۔ ویݨ تیری دھرتی تے میں او پڑھݨا ہے، منبر دی قسم ہے، ملک اچ مہر لڳی ہے۔ اللہ۔ آہدی کلمہ کیندا پڑھدا ہے؟ مدینے والے محمد۔ سݙویندے کیا ہو؟ مسلم۔ کلمہ ہی مدینے والے محمد دا، سݙویندے ہی مسلمان، مریندے ہی اوندی اولاد۔ آہدے جاگیر دا لالچ تو ہے، کر نہ کر، آہدے لعنت کر ایسی جاگیر تے۔ اے ستا ہے، کو نندر نہیں ہے۔ سڄے کروٹ، کھٻے کروٹ۔ ذہن۔ ادھ رات دا ویلا، ستے ہوئے عباس دے بھڑینجے، نکے کوں بابا خواب وچ ملے تے ایہو کجھ آکھس، تھک پئے ہو، بابا گھنݨ آئے۔ جئیں ہائے نہیں کیتی، او امیر ہا، بھرا دے ڳل اچ ٻاہیں کڈھیاں، تڑپ کے اٹھے۔ وݙا آہدے، چپ کر، دشمن دا گھر ہے۔ منع کر ڳئی ہئی، اچا۔ انوں ویݨ ودن، انوں بے غیرت اٹھے۔ بیوی کول پچھس، کون ٻال ہے؟ آہدی، کہیں ہمسائے دے۔ آہدی، کیوں؟ آہدے، کہیں ہمسائے دے ہوون نا تاں چپ کر ڳئے۔ اے لہجہ ݙسیندا ہے، ہن بے وارث۔ رونق۔ چابی؟ آہدی، گم۔ پتھر چائس، تالے تے مارس۔ پتھر تالے تے نہیں، عباس دے بھݨیجاں دے جگر تے۔ شیعہ سݙویندا ہے، صاحب اولاد ہے، ایں دروازہ کھولے، سیدزادہ اندھیرا مکان ہے، میزبان ہے، مہمان ودا ڳلیندے۔ یا سراں تے ہتھ آئن، اے چیندا ہے، تلیاں پھٹیندیاں آئین۔ ہتھ ٻنھ کے آہدن، حیا کر، تیرے مہمان آئن۔ واہ واہ۔ واہ واہ۔ اساں آپے ہیں۔ اے کوئی حیا نہیں۔ آباد رہو۔ ہک ستون نال گھن۔ ہݨ اس ستون دی بڑی شرح مضمون۔ اے مکان کیویں بݨوایا کئیں؟ آکھے آکھے، بس میں اتنا آہداں، اس ستون نال انج کھڑا ہے۔ نہ وݙا نکے کوں ݙیکھ سڳدا ہے، نہ نکا وݙے کوں ݙیکھ سڳدا ہے۔ غریب بݨ کے مجلس اچ آئے، غریبی دی سطر ݙیکھ۔ قبلہ حافظ محمد علی خان بلوچ، کروٹ کروٹ جنت نصیب ہووے، او پڑھدے ہن، ہک رسی تے ݙو ڳل۔ ساری رات بس صرف کھڑے رہے۔ بولو، کھڑے رہے۔ چٹی ݙاڑھی دی قسم ہے شبیر بھرا۔ اللہ اکبر، عالم دین دی زبانی سطر ہے۔ انہاں فرمایا ہا، کربلا توں لے کے شام تک جتنا ظلم حسین دی دھی تے ہوئے نا، ہک رات وچ عباس دے بھݨیجاں تے اتنا ظلم ہوئے۔ اندازہ آپ کریں، وطن دور، بابا مارا ڳیا، امڑی دور۔ آباد رہے، آباد۔ دھمی ویلے ایں رسی کھولی ہے، وݙا سڄے جھݨا ہے، نکا کھٻے چ۔ کھڑے کھڑے طاقت مک ڳئی۔ ایں سراں چوں ہتھ رکھ کے اٹھا۔ نال لائے حبشی غلام نوں سݙیس۔ اے شہزادے نی، اے تلوار ہے، دریا دی مݨ تے لے جا، سر قلم کر، سر محفوظ رکھیں، دھڑ دریا دے حوالے کر۔ حبشی غلام آہدے، سر محفوظ رکھاں، دھڑ دریا دے حوالے؟ آہدے، سراں تے جاگیراں ملݨی۔ سݨسیں؟ ایویں نال لا کے ٹرے، تیرا کوئی پتھر دا کلیجہ نہیں۔ تر تر عباس دے بھݨیجے دے چہرے تے ݙتے۔ حبشی غلام آہدے، شہزادے، کجھ آکھݨا چاہندے ہو؟ ٻولیندے نہ ہو۔ عباس دے بھݨیجے آہدن، کوئی ویلا یاد آئے۔ آہدے، کیڑھا؟ آہدن، ساݙے نانے محمد دا ہک بانگا ہا، جیندا ناں بلال ہا، ڄاݨدیں؟ تیری مرضی ہے نا بھائی۔ ہک ٹرینڈ بݨ ڳیا نا ذاکری چ، بندے نہ روندے پئے ہون تو بندے واسطے ݙیندے، علی اکبر دا واسطہ ای، غازی دا واسطہ ای، بی بی the واسطہ ای، ہݨ سر تے پٹیں تے ہائے چا کریں۔ ݙیندن نا، عادی نہ بݨ۔ اے او واسطے ہن جنہاں کوں اللہ ہی رد نہیں کردا۔ تے میں پڑھ رہیا، کجھ بندے اڄاں ہی غافل ہن۔ میں واسطہ ݙیواں، توں حاضر نہ ہوویں، میں وی مجرم ہاں، توں وی مجرم۔ سطر سݨ کے ہائے کیتی۔ ذاکرین کوں عادی نہ بݨا انہاں بات۔ ٻولو۔ ہیں؟ میں کائنات قربان کراں، تلوار بھکائی اس۔ آہدے توں ڄاݨ، اے ڄاݨے۔ میں ظلم نہیں کردا۔ سادات دی دشمنی دی اڳ ایندے جگر اچ بھڑکی۔ عباس دے بھݨیجے ہو، آؤ تہاکوں دریا دی سیر کراں۔ وین پڑ۔ وݙے پچھے، بابا، کرݨا کیا ہے؟ بے غیرت آہدے قتل۔ جیڑھی شہزادے ڳل کیتی، سݨاواں چا؟ اڄ نہ مار، ظالم آہدے کیوں نہ ماراں؟ آہدے ݙسا، اڄ ݙینہہ کیڑھا ہے؟ ظالم آہدے عید دا ݙینہہ ہے۔ آہدے تیری منت دی وجہ توں کیتی ہے، توں کدی آنا ہے، اساں ݙیہدے آئے ہیں۔ کوئی بھرا بھیݨیں دو عید گھدی ویندا، کوئی عید ݙے کے واپس پیا آندا۔ کئی بھیݨیں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں، اڄ نہ مار۔ رناں کر، آباد رہیں، آباد رہویں۔ آہدے قتل تاں کرݨا ہے، آہدے نہ مار، تیری منت کریندے ہیں، ساݙے دل دی حسرت پوری کر۔ آہدے تہاݙے دل دی حسرت کیڑھی ہے؟ آہدے حسرت ایہا ہے بازار لے ونڄ، ساکوں بازار اچ ویچ چھوڑ۔ آہدے ویچݨ نال تہاݙی حسرت کیویں پوری ہوسی؟ آہدے توں وچیسیں بازار، او وچیسن اڳلے بازار، متاں وکدے ہوئے بھیݨیں توں ونڄ ملدے ہو۔ ساݙیاں بھیݨیں راہ پئیاں ݙیہدیاں، ساݙیاں بھیݨیں انتظار۔ آہا، جیندا رہیں، جیندا رہیں، ہائے کرݨ آلے آباد رہویں۔ ایں نہیں منی، جلے کوئی نہیں منی، عباس دے بھݨیجے آہدن اے وی نہیں منیندا، ݙینہہ لہݨ ݙے۔ آہدے ݙینہہ کیوں لہیندے ہو؟ شیعے تے بھاویں سنی ہے، ایندے توں وݙی سطر کوئی نہیں۔ عباس دے بھݨیجے کھڑے آہدن، جلے ݙینہہ لہہ ونڄے، بھیݨیں دی تانگھ مک ویندی ہے۔ ایہو ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہویں، شالا ہے قبول ہووی۔ مجال ہے، میں نوکر ہاں۔ ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے، جیویں مرضی آکھی ماریں، ساݙے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ اس کوئی نہیں منی، عباس دے بھݨیجے آہدن نماز پڑھݨ ݙے۔ شیعے تے بھاویں سنی آہدے پڑھو نماز، عباس دے بھݨیجے دریا دو ٹرے نی۔ تلوار چا کے اڳ والے کن ویندے، آہدے وضو کریندے، آہدے وضو دے بہانے پاݨی پیسو۔ عباس دے بھݨیجے دریا دا کنارہ مٹی کٹھی کیتی ہے، تیمم کیتا ہے، مدینے دا منہ پھر ڳیا ہے۔ ایہو کجھ آہدے نانا گواہ رہویں، دریا ہی وہندا پئے، وضو وی نہیں۔ آباد رہیں۔ شاباش۔ نہیں، میں تیݙے مزاجاں توں واقف ہاں، ہک منزل ودھا، آباد رہویں۔ آہدن دریا ہی وہندا پیا ہے، وضو وی نہیں کرݨ ݙیندے۔ ماتمیاں مک ڳئی نماز، میں آکھیا مک ڳئی نماز۔ جھݨک ݙتی اس، عمامے لہاؤ، وݙے لہائے، چھوٹے لہائے، آہدے چولے لہاؤ۔ ڈاکٹر جی وݙے لہائے، نکے توں چولا نہیں لہندا، آباد رہویں۔ منبر دی قسم ہے، ایں تماچا چا ماریا ہے، تلیاں زمین تے آ لڳین، وݙا اتے جھݨ کے آہدے، پڑھ انا للہ، او لا چا چولا، راہ ݙیکھ نہیں، سڄݨاں دا اساں ماء کوں جیندے۔ ہائے۔ جیندی ہائے نہیں تھئی، میری مجال ہے، مجال ہے تنویر بھرا، میں کائنات قربان کر ݙیواں، عزادارو، وݙے نکے دے ڳل ٻاہیں پائین، جیڑھا تے میں مجلس اچ وینداں، میݙی ہائے نہیں تھیندی۔ ممبر دی قسم ہے، وݙا پچھدے روندا کیوں ہے؟ نکا بھرا ڳل اچ ٻاہیں پا کے آہدے، میں نہ روواں تاں کون رووے؟ آہدے وجہ ݙسا، نکا رو کے آہدے، آ یاد ڳیا ہے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، آباد رہے ناسی ہنج رکدی۔ رناں کر نہ۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ رو کے نکا وݙے کوں آہدے، کئی وار پوا کے چولا میکوں، کئی وار لہیندی رہی ہئی تے آہدی ہئی، اینج بٹن کھلیندے نے۔ نہیں۔ مصائب میں ہݨ پڑھݨا ہے۔ جیڑھا ویݨ میں پورے ملک اچ پڑھے۔ بی بی کرم فرمائے، منگی کر دعا۔ وݙے بھرا دے سامݨے چھوٹے تے ظلم نہ ہووے۔ وݙا برداشت نہیں کر سڳدا، ایں تماچا ماریا ہے۔ ہائے، وݙے قاتل دے اڳوں ہن ہتھ ٻدھے، منت کر کے آہدا کھڑا ہے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ کر ماتم جائزے، رو رو کے آہدا کھڑا ہے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے میݙے سہارے۔ ہائے ہائے، امیر ہے او بندہ جیندی اڄاں تک ہائے نہیں تھئی۔ آباد رہویں خضر بھرا، اوکھا جیہاں ویݨ ہے جیڑھا میں پڑھݨا ہے نہ برداشت نہیں کرݨا۔ ممبر دی عظمت دی قسم ہے، بغیر ظلم ودھایا ہے۔ عباس دے نکے بھݨیجے کھٻی تلی زمین تے چیتی ہے، سجاد بھرا دو ودھایا ہے، ہنجوں لڑ پئی ہے۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ او رخسار زخمی کنڈ لال لال۔ ہائے۔ اللہ مان، اللہ مان۔ جیلے پک لڳے، بچدے نہ ہے۔ وݙے نکے دو ٻاہیں ودھائیں۔ قدیمی عزادار۔ ان ٻاہیں ودھا کے آہدے، توں میکوں رو، میں تیکوں رونداں۔ اساں قتل ہو ونڄݨا ہے، ساݙی لاش تے رووݨ والا کوئی نہیں۔ اللہ گواہ ہے، بھرا دی پیشانی چمی ہے، روندا ہی کھڑے، وݙا تے نکے کوں آہدا کھڑا ہے، وطناں وچ ویر ہݨ تانگھاں لہا چا، جے آہدئی ظالم چولا لہا چا، ارمان اے ہے ہوندی امڑی نالے۔ نکا مٹی تے جان پیا ہے، ماتم کر کے ٻیٹھا ہے، نت ماݨ کریندی۔ او ہاویں اماں ساݙے سامݨے پئے، تے گھر دا میݙے ویر ابا۔ اللہ، لعنت۔